ሰላም ሰላም ናይ ዩቲዩብ ቻነለይ ተኸታተልቲ ከመይ ትኾኑ ድሓን ዲኹም ከመይ ቀኒኹም በቢ ዘለኹም ዓለም ዳርቻ ሰላም ክትኮኑ ናይ ኩሉ ግዜ ትምኒተይ እዩ። ኣነ እውን እግዚኣብሔር ይመስገን ፅቡቅ ኣለኹ። ሎማዓልቲ ድማ ከምቲ ልሙድ ሓንቲ ኣዝያ መሃሪት ዝኾነት ንዓይ ዝጠቕመትኒ ቪድዮ ሒዘልኩም መፅእ ኣለኹ። ንስኻትኩም ድማ ሰሚዕኩም ከይትመሃሩላ ተስፋ ይገብር እስካብ መጨረሻ ሓቢርኩም ነፅንሑ። ዓወት እያ ትብል ዕውት ንኽትከውን ክትገብሮም ዝግበአካ ነገራት። ዓወት ማለት ኣብ ዝተፈላለዩ ሰባት ዝተፈላለየ ትርጉም ክወሃቦ ይኽእል እዩ። ሓደ ሓደ ሰባት ሓዳር ጌርካ ወሊድካ ምንባር ክኸውን ይኽእል እዩ። ገለገለ ሰባት እውን ተማሂርካ ዲግሪ ምሓዝ ክኸውን ይኽእል እዩ። ሓደ ሓደ ሰባት እውን ኣብ ዝምነይዎ ቦታ ምብፃሕ ክኸውን ይኽእል እዩ። ሓደ ሓደ ሰባት እውን ስልጣን ስለ ዝረኸቡ ዕዉታት ዝኾኑ ክመስሎም ይኽእል እዩ። ሓደ ሓደ ሰባት እውን ብስፖርት ብዝተፈላለየ ነገር ስለ ዝተሸለሙ ክኸውን ይኽእል እዩ። ሓደ ሓደ ሰባት እውን ፍሉጣት ስለ ዝኾኑ ዕዉታት ዝኾኑ ክመስሎም ይኽእል እዩ። ሓደ ሓደ ሰባት ድማ ሚልዮናት ኣቕራሽ ኣብ ባንኪ ምቕማጥ ዓወት ክመስሎም ይኽእል እዩ። ንዓይ ግን ዓወት ማለት መዓልታዊ ንገዛእ ርእስኻ ምሽናፍ ማለት እዩ። መዓልታዊ ናብ ዓራተይ ክኸይድ ከለኹ ሕልናይ እንታይ ጌርካ እንታይ ሰሪሕካ ኢሉ ክጥይቐኒ ክሓተኒ እንከሎ መልሲ ምሃብ እዩ። በቲ ዝመለስክዎ መዓልታዊ ሕልናይ እንተዓጊቡ እዚ ንዓይ ዓወት ይበሃል። ምኽንያቱ ዓወት መጨረሻ ዘይብሉ መገዲ ስለ ዝኾነ። ዓወት ማለት ሙሉእ ሂወትካ እትጓዓዘሉ መንገዲ እምበር መዕረፊ ቦታ ኣይኮነን። እቲ ዝገርም ድማ ኣብ ዓወት እቲ ጉዕዞ እዩ ደስ ዝብል እምበር መጨረሽኡ ዘይምዃኑ እዩ። ግደ ሓቂ ምሕደራ ግዜ ምሕደራ ሂወት እዩ ዓወት ዝብሃል። ገዛእ ርእስኻ ብውጥን ክትመርሕ ከምኡ እውን ናይ ትግባር ቀደም ተኸተል ክትቆፃፀር ምኽኣል ማለት እዩ። ናይ ግዜ ኣጠቓቕማ ኣስዒብካ እንታይ ከም እትሰርሕ ምፍላጥ እዚ ዓወት ይበሃል። ነቲ ኣስዒብካ እትሰርሖ ንኽትመርፅ ድማ ወትሩ ነፃ ኢኻ። ስለዚ እቲ ዝጠቅም ካብቲ ዘይጠቅም ናይ ምምራፅ ክእለትካ ኣብ ሂወትካን ኣብ ስራሕካን ናይ ዓወት መፍትሒ እዩ። መዓልታዊ ነቶም ኣገደስቲ ዝኾኑ ስራሕትኻ ንምዕማም ግዜ ሃብ። ነቲ ክትሰርሖ ዝግባኣካ ኣቐድም ኣቢልካ ወጥን። ዓወትካ ክዓምም ድማ ኣብ እግዚኣብሔር እመን። ድሕሪኡ ድማ ብግቡእ ፃዓር ብትግሃት ድማ ዛዝ እሞ። ብንእሽተን ጀምር እሞ ክትዓቢ ኢኻ። ኣይትንዓቆ እሞ ክትዕወት ኢኻ። እንታይ ከም እትሰርሕ ፍለጥ። ነቲ ስዒብካ እትሰርሖ ድማ በዓል ተስፋ ኩን። ኣብ ሂወትካን ስራሕካን ናይ ዓወት መፍትሒ እዩ። ዓወት ኣብ ሓደ ምዕራፍን ቦታን በፂሕካ ምምላስ ዘይኮነስ ቀፃሊ ተሪርን ጉዕዞ እዩ። ዕዉት ክትከውን ኣብ ገዛእ ርእስካ እመን ፅኑዕ እምነት ሃልይኻ። ዕዉት ንምዃን ምስራሕ ጥራሕ ዘይኮነ እግዚኣብሔር ምስማር መዓልታዊ ድሌታትካን ውሽጣዊ ሓሳባትካን ንእግዚኣብሔር ንገር። ድሕሪ ምንጋር ጠንኪርካ ስራሕ። ቅኑዕ ወይ ኣወንታዊ ኣተሓሳስባ ዘለዎ ሰብ ካብቲ ክሰርሖ ዝደለየ ነገር ዕላምኡ ካብ ምስኻዕን ዝዓግቶ ነገር የለን። ኣሉታዊ ኣተሓሳስባ ዘለዎ ሰብ ግን ሓንቲ ከስልጥ ኣይኽእልን። ቅድሚ ዓወትካ ክትገብሮ ዝደለኻ ነገር ንሰብ ኣይትናገር። ዓወት ማለት ዘይምውዳቕ ዘይኮነ ካብ ውድቀትካ ተሲእኻ ኣበርቲዕኻ ምፅዓር እዩ። ዓወት ኩነታት ኣተሓሳስባ ውፅኢት ተስፋኻን እዩ። ብዙሓት ሰባት ኣብ ጉዕዞ ሂወት ስዕረት ዘጋጥሞም ኢዶም ክህቡ ከለዉ ክንደየናይ ናይ ዓወት ቀሪቦም ከም ዘለዉ ኣይፈልጡን። ብዙሓት ሰባት ኣብ ጫፍ ዓወት ምስ በፅሑ
سأن قرب مصمم ويدما قرب تعجز مقبار ناودكات يمرحو عوات بزي صعري فره بزي عقلي أي تركبنيا بهوت كسع زلخا كاب صعري أي تهدم نفتنا أي تفرح بسب أي تمرح كند عوت محرة اجزاوير مردا يمو نعو تمركوز كم تعوت تما إمان عوت كما يجيرك سرحو يخيل زبل زي كونه أبتي يخيلو إيا زبل سب يركب عوت كتكون ورا أي تفتو تاي تجبره أي تبد عوتات تبهيلم زصوعو سوات زرخبو زي كونو زصعارو إيوم مو كسع بهوت زلخا صعارن سراحن سراح دما أي تنعاق كتعوت انت خينكا سراح عابين اشتن كتنعق قايبلكان كل نتصبقنا أيو كابلتات حدا معلتي حدا سباي نولقو بجلبه جيرو انداتا قعزك كلو هندبت برتع معبل بممتقو مس جلبقو يتحل اتي سواي ننفسو دحري بزوح تعارينا وحانت دسيت حمسي ودسن كابتا دسيت موصئي سلزي بلون جالبؤن ون تسبيرا سلزتحالتن أوشت اتا دسيت أبتي كواوي كاب زركبو أقراب بمتقام نشتي مسلليت كوجو سريحو عساتات انداقففة بممقاب بزوح معلتات حلفة كاب عليتات حدا معلتك كم ناي كل جيزي سرحو نمعلتا ومقوز خونو عساتات مقفاف نافتي ما أخل بحري أهتوه أما أخلتي بحري مسبتحة ندحري تمليسو انترآية ويا أوشت دسيت زسرحة جوجو كتقاتل أستوعله زكالو عقمي كله تدغيمو نتحوين مطفاء بالعل فتنات حميسو نابتا جوجو بزحة انت خنجين نتا جوجو كدحنا أيك ألن اتي عسى نمسال واللي عوز نبر حوي نابتي عنصيتي بنفاس بمشيقارو اتا مصلليتو جوجو ملؤ بملؤ أقاتللو أملاخي إذي خلو كاب بيتسبي تفليه مزئي موتي سئينة نميني كرفاح نابرا زحلفو زلخو كي أخلني نزاب خندي تعالي سرح هو مسلليتي جوجي أقاتل كالي بمبال نفت أريو كمار جمرة دحر قرب دقايق هندبت آب كباويو فولي دمتي سمع كناتاتو نمفلات ندحري تقصو انترأيه حانت عباي مركب نابتي زنابرا بوتاك تعذبه بتا قطامتات بمقرام دما بتاع متحقوسة كابتا مركب أولات نايتا مركب بنشتي جلبا ناو بممتاع حيزومو بمخار نابتا عباي مركب سقلوا أبتا مركب مسا تسقله بزي كواوي زخانة من قسقاس ناي مراخب أي رأخون كأني كم يبيلكم رئيكمني نابزي مزيوخم بمبال حاتتم نساتم بوغنوم بزي كواوي اند حالفنا أما عدينات كسل زرقانا قل نقر كهلوي خيليو إلنا بمترطار إنا مزينا بمبال ملسلو تمسكن وأملخي لك خاز عابي سقايك توتسانن نابتا عباي مع مقبيتيك تملسنن بمحسابي خانزانشتي مسلاليتي زكاز الكايا بمبال نفتاريو أمسكنا حد جيزي قل نقر مس النسئن ويون مس زبالاشونا نسبن أملخن كنماررنا ننبر انت خنقنا أوشتن أو دحريتن زقود لنن زتبالاشونن نقرات بزوح صبو نقرات كهلو كم زخل بمزنقع نزقوا نفناش قرات مفتحي أو كندمدلاي نفت آرينان نخننن نماررن بزحتنا اسكاتي حجيس إنا يوزلنا نقر أقدم مذهبنا نسؤتي كل زكالو فتارينا مخانو أين رسع أمرنا كابز حاسبون لعلي كبنا كم زخل كن أمنا لنا كل نقر بسناي فقادون نصبقنا مخانون أمنا آمين نصبق إينا نقبلو كل نصبقنا أيو
أزيا دس زبلتني صحف كاب زنبب كوايا أمبأر كس كورات تخطاتلتي نايلم معلتي تحسنا أنا أنبيبه أزين كاب زمسد أني صحفات أيام تسألكم الله نسخاتكم لما تسفى جبر سميعكم كتحقوس لنن كتمهار لنن مالتيوم نايلم معلتي زنبرنا مداب نزي مسل أبقى تسأل بخالي إسكاب نرخب أبزل لخمو سلام فقري كسانت رهوة نعخم يخن نتشانل يحدش زغنكم سابسكرايب مقبار كي ترسعو نزا فيديو دما بلايك جمروا كورات تخطاتلتي نتقور لي مبرتا عن حقزن قابل بندا مسكنكو أبقى تسألي الرخبنا سنة جيزي خنا لكم